تو گوشے ملکی نہیں، پورے شمبو شگنز ہیں۔ شمبو شگنز انچو بوتا کہ شگنزی بوتا ہر کا بے دزی بکنا۔ ادا کسی جان محفوظ نہیں۔ تو حکومت انتہائی نااہل انت اور انتہائی ناکارہ و ناکام بوتا وتی کار منصبی آ چی۔ آئی کار ہمیش کہ مردماں سیکورٹی بدا، آئی کار ہمیش کہ مردمانا سہولت بدا۔ بوتا اے ملک انچوش ہر کا کہ دہشت گردی کاں، ٹارگٹ کلنگ کاں، دزی کاں، ہیچ روک ٹوک نے، ریاست رٹ جن زندگ نہ۔ نصلی و نسلم علی رسول الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ومن قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جمیعا۔ صدق اللہ العظیم۔ مرچی ما شما تربت پریس کلب دیما جمعیت علماء اسلام سطح انو حالیہ اے دہشت گردی واقعات کہ جمعیت علماء اسلام کارکن اور مذہبی مردمانی خلافہ بوگایاں، اشانی خلافہ زہرشانی واسطہ ادا موجود ان کہ اے خون ناحق سلسلہ پاکستان تہا، بلوچستان تہا پیسرا چہ شروع بوتا، نو بلے گوں زور و شدت بوگا ہیں۔ ما ہمے سمجھیں کہ یک نوکیں گیمے، یک گندیں لیبے کنگ بوگا ہیں۔ ادا مذہبی جماعت اور مذہبی مردمانی خلافا یک نوکیں فتنہ چست کنگ بوگا ہیں۔ چد و پیسر مولانا شہید حامد الحق رحمت اللہ علیہ کہ آئی شہادت واقعہ انتہائی المناک ہے۔ مسجد تہا باقاعدہ خودکش دھماکہ بی اور کس نزاں کیا کو، کجا چی ات، چی بو، قاتل تننگتی نامعلوم۔ اور انو رمضان المبارک شپا جمعیت علماء اسلام ضلع خضدار جنرل سیکرٹری واجہ غلام سرور، وڈیرہ غلام سرور موسیانی ءِ کہ واقعہ بو، ای بھی ہمے چیزے گمازی ءَ کننت کہ ملک ءِ توکا دہشت گردی ءِ لہر نو مذہبی مردماناں ٹارگٹ کنگا انت اور مذہبی جماعت کہ آئی ءِ دیما مستریں رکاوٹ آں اور دہشت گردی ءَ را کنڈم کناں، آئی ءِ خلاف ءَ پاد کایاں، تو ہمے مردماناں ٹارگٹ کنگ بوگا۔ ما ایشی ءِ بھرپور مذمت ءَ کنیں اور حکومت وقت ءَ چہ مطالبہ کنیں کہ اے وڑیں واقعاتانی تدارک بکنت، کسی چاہے بہ بی، چاہے آ مذہبی جماعت بہ باں، مذہبی مردم بہ باں، سول مردم بہ باں، سول آبادی بہ بی، عام مردم بہ باں، ادا کسی جان محفوظ نہ۔ تو حکومت انتہائی نااہل انت اور انتہائی ناکارہ و ناکام بوتا وتی کار منصبی آ چی۔ آئی ءِ کار ہمیش کہ مردماں سیکورٹی بدا، آئی ءِ کار ہمیش کہ مردمانا سہولت بدا، مردماں سبسڈی بدا، مردماں روزگار بدا، تو اے وتی تمام کاراں چہ حکومت ناکام بوتا۔ بجلی ءِ نو ساری ءَ ما گریتا، بجلی ءِ واسطہ بجلی ءِ گپ ختم۔ ساری ءَ ما بے روزگاری ءِ گریوگ کتا کہ نان گران انت، آٹا، دال، چینی، اے چیز گران انت۔ نو اے ہوں آپ چہ سرا گوستا۔ نو جندے کول اردو والا جان کے لالے پڑے ہاں۔ نو مردم جندے جان ءِ سرا مصیبت اتکا۔ تو نو انسان اے ملک ءِ توکا بکاں آخر چی؟ سیکورٹی وتارا وت بدے، روزگار وتی فکرا وت بکاں، چکاں وتی وت بوانین، ہاں؟ او باقی علاج وتارا وت بکاں، گڑا ریاست اور حکومت نام چی ہے گے؟ ریاست ءِ کار ہمیشی مردمارا روزگار بداں، مردما سہولت بداں، مردما تعلیم بداں، آئی ءِ صحت ءِ مسائل حل بکاں، آئی ءِ سیکورٹی بداں۔ ادا ما کہ بیائے کلات ءِ توکا آپی آپا مرو، داری دارا مرو، اے ہما دور ءِ توکا ما ہنگت منی حالا ما زندگ ایں۔ سیکورٹی وتارا وت بدے۔ اگر اے ناکام آں، سیکورٹی دات نہ کناں، دشمناں درگیت نہ کناں، گڑا اعلان بکناں، علماء کرام الحمدللہ، مذہبی مردم یا جمعیت علماء اسلام یا ایدگہ پارٹی اچو قوت داراں کہ اے مٹی بر عناصر و دہشت گردانی دیما بداراں۔ کہ ایشاں نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ جمعیت علماء اسلام۔ زندہ باد۔ جمعیت علماء اسلام۔ زندہ باد۔ قلبی مفتی زندہ تھا۔ آج بھی مفتی زندہ ہے۔ قلبی مفتی زندہ تھا۔ آج بھی مفتی زندہ ہے۔ مولانا غلام سرور کے قاتلوں کو گرفتار کرو۔ مولانا غلام سرور کے قاتلوں کو گرفتار کرو۔ مولانا امان اللہ کے قاتلوں کو گرفتار کرو، گرفتار کرو۔ وڈیرہ غلام سرور موسیانی صاحب ءِ قاتل ہر کس انت یا مولانا امان اللہ صاحب ءِ ہر کس انت، آئی ءَ را فی الفور گرفتار کنگ بہ بی اور اے وڑیں دہشت گردانی خلاف ءَ فی الفور کاروائی بہ بی۔ شما اے درست حمایت کنے نا؟ انشاءاللہ۔ اور اگر سرکار اے وڑ کت نہ کن، یعنی علماء کرام، مذہبی مردمانی عام سویلین ءِ قاتل دندناتا ترگایاں، کس آیاں ہچ نہ گوشی اور ایف I R اشکا جمع نامعلوم خلافا تننگتی یک عالم دینی ءِ، یک مذہبی مردمی ءِ قاتل گرفتار کنگ نہ بوتا۔ بوتا واجہ؟ مفتی شامزئی صاحب بہ بی شہید، یا لدھیانی شہید بہ بی، حبیب اللہ مختار شہید بہ بی، اے شہیدانی عالمانی یک لسٹ اے، اے درو نامعلوم کتگاں۔ تو گوشے ملکی نئی پورا شمبو شگنز ایں۔ شمبو شگنز انچو بوتا کہ شگنزی بوتا ہر کا بے دزی بکنا۔ ا شمبو ءَ چوشیں جانے نہ بوتا، دزانی سوب بوتا۔ اے ملک انچوشیں، ہر کا کہ دہشت گردی کاں، ٹارگٹ کلنگ کاں، دزی کاں، ہچ روک ٹوک نے، ریاست رٹ جن زندگ نہ۔ تو اے صورتحال وتی بدل کنگ لوٹی، او ہوش ناخن لوٹی۔ اگر بقول مینگل صاحب گا، اگر آ وتی ذمہ داری ادا کت نہ کناں، گڑا دستاں چست بکناں، سرنڈر بکناں، بھئی مئے گوما نبی، ہر کا وتی کارا وت زان، گڑا ما وتی حفاظت وت زانیں انشاءاللہ۔ اللہ تعالی مئے شمئے حامی و ناصر بہ بی۔ وآخر دعوانا ان الحمدللہ۔